تو یار وشیں مردمے ئے۔ گڑا شیرو کروس دا، مچے بدا ایک کروس دا۔ ایک۔ ایو، کروس و ایک دا۔ اچھا، کروس ایک دا۔ او گوک شیر دا۔ گوک شیر دا۔ سلام کل چاروکاں، من نثار ابراہیم، شما چارگا یوٹیوب چینل توجیل نظر آباد۔ واجہ مرچی ما نظر آباد بازار راہویں مردماں جست کنیں یک دو سوال، مردم بارے مارا جواب چی دیاں۔ اور دیرا چہ پد نظر آباد جندے کہ مئے بازار ایں، ما یہ مردماں جست کنیں، گڑا منی ہمراہداری کنے نظر آباد بازار نے۔ زانے، ترا من جستے کئیں؟ بلے واجہ۔ آ کجام جاندار ایں، ایک اوں داں، شیر اوں داں؟ آ کوان جاندار ایں؟ ہاں۔ ما واجہ چوشی کار بزانتے، میں سر مچی با کنگ نبیت۔ تو ہچ نہ زانے کجام جاندار ما ایں؟ ہچ نہ زاناں۔ کہ آ کجام انسان ایں؟ او۔ آئی کرا اکس روت سرا جل کاؤں۔ کجام انسان ایں؟ اکس اشی کرا روت سرا جل کاؤں۔ کجام، اچھا، کجام انسان جیسا کہ ہر کس آئی کرا روتیں؟ سرا جل کاؤں۔ سرا جل کاؤں۔ واجہ بی شر، غریبی شر، اکس اشی کرا روت سرا جل کاؤں۔ من سمجھ پیدا نا۔ اشرا اوں دا، ایک اوں دا۔ کئی؟ اشرا اوں دا، ایک اوں دا۔ ہاں، یہ کئی؟ ہاں، شعیبی۔ تو ہے؟ آ شعیبی۔ آ شعیبی۔ ایک اوں دا، شیرا اوں دا؟ آؤ۔ آؤ، دوئیں دا؟ آؤ۔ ما وطن۔ تئی کرا اکس سرا جل کن؟ آؤ۔ ہر کس کہتے ہیں؟ ہر کس بھی کہ اچھا۔ نظر آباد واجہ کہ منا۔ اچھا، تو واجہ۔ آؤ۔ ہاں۔ دیکھ جا گرام سر مارو جل کنا؟ نہ، ہر چے ایریا برویں، درو من گر سرا جل کن من دیما چی گوزاں۔ تئی سرا جل کنا؟ انا، ہاں۔ دگہ وتی سرا جل کنا اچھا، گوزاں دگہ نا۔ وتی سرا جل کنا۔ ہاں۔ یہ واجہ کواں جانور تو شے؟ کجام جاندار ایں، ایک اوں داں، شیر اوں داں؟ یہ مرگی واجہ، اے مرگ ایک داں۔ ہاں۔ او گوکیں شیر داں۔ آ یقینی۔ یقینی؟ آ ایک اوں داں، شیر اوں داں۔ یہ چطور یہ وڑا؟ یقین ہے، یہ وڑا نبی وڑا۔ یہ وڑا تو دو کو دو نبی، یکی بھی۔ تو یہ شیر داں ایک داں۔ ہاں۔ گڑا شیر کروس داں، مچے بدا ایک کروس داں۔ ایک۔ واقعی ایک کروس داں۔ شنایا، این ما اڈا گے۔ تو مستری۔ مستری کچھ کام انسان ہے۔ ہاں۔ یار، کم صبر کم، موقع بدے نا ٹوٹلے۔ گل ہمائی کچھ موقع دے، اگر ڈائریکٹ پوچھ نہیں۔ ڈائریکٹ مگا موقع بدے بارے۔ کام جاندار ہے، نا۔ کجام انسانی ہے، آئی کرا اکس روت سرا جل کاؤں۔ ترو واجہی بی شر، غریبی بی شر، اکس اشی کرا روت سرا جل کاؤں۔ مولا نہیں؟ مولا جو سر جل کنا۔ ہم مولا پیش ما ہمیں کہ ترا سر جل کنگی۔ اے کون شیرو نا، کون جاندار ہے؟ اے تو جد پتے سوال ہی نہیں۔ جد پتے کم شر سوال ہی۔ ہاں۔ نہ زانے۔ شما چی جواب نہیں تو ما۔ چی زانی؟ جلدی اصل بعد بشم جواب دیں۔ جلدی اصل چی؟ ہاں، ماسٹر۔ ماسٹر سچ بول۔ ہاں، طالب جل کن۔ طالب بابا، ہر کس جل کن سر جل۔ شو اللہ تعالی، اللہ تعالی کرا۔ انسان کا پا، اللہ تعالی کا پا۔ انسان وہ ٹیچر ہے نا۔ ٹیچر ہے، اچھا۔ ہاں۔ آ کجام جاندار ہے، ایک ہوندا شیر ہوندا، ہاں۔ اشتر مرغ منی والا۔ اشتر مرغ۔ او، والا ہے کچھ تو۔ اشتر مرغ ہے، شپچر ہے۔ کس روئی کرے سارا جل کاؤں۔ ہاں۔ ایشی نزانے؟ نزانی۔ ہاں؟ نزانانی۔ پکا؟ چی؟ گوکے۔ گوکے۔ گوک شیر داں۔ ایک اوں داں؟ ایک اوں داں۔ واجہ بی شر، غریبی شر، اکس اشی کرا سرا جل کاں۔ ہاں، کجا انسان ہے؟ ہاں۔ شیا من نزانے۔ کجا انسان ہے؟ شیرو دا، ایکو دا۔ او، جانداری۔ اینی۔ یوڑے نی؟ اکس رو آئی کرا سرا جل کاں۔ ایشی ہم نزانے؟ ایک اوں دا، شیرو دا۔ او۔ اے جاندار نی۔ یوڑے نیست جاندار نیتا؟ انا۔ ہر کس ایشی کرا رو وتی سرا جل کاں۔ روبائیں۔ روبائیں۔ جاندار ہے، ایک اوں دا، شیرو دا۔ او۔ نزانے؟ منی سمجھ پیدا نہیں۔ آ واجہ بلائیں سردار ہیں۔ کہیں؟ واجہ مردماں، سیٹھیں مردماں۔ آ کجام انسانی آئی دیما اکس رو سرا جل کاں؟ آ لٹیں۔ آ کہیں؟ اللہ ہیں۔ اللہ نہیں، انسان گپا ہیں۔ آ کجام انسانی؟ کواں انسان ہیں؟ ہاں۔ تو تال ارباب۔ شیری۔ شیری؟ ہاں۔ ہے نا شیری۔ شیر ایک ہوندا، چوک ہوندا، ایک ہوندا، شیر ہوندا۔ نزانی۔ اچھا، نزانے؟ انا۔ تو کوئی بی گڈ کے کونرا گڈ چے مانی؟ مانتی۔ بی گڈ گڈک ما؟ یہ واجہ، اے تری ہر کے روتے سارا جل کم تیرو۔ ہاں۔ ہر مردمی تر بی، ہر جانور بی، سرا جھلا کر رو۔ نہیں، ورے نا۔ ہاں، یہ کہہ رہا، حقا سرا، وتی سرا جھل کن۔ دروگ اڑ کے سرا جھل کن، وتی ہر مردمے۔ ہاؤ۔ جاندارے؟ ہاں۔ ایشی نا آوار گپتی۔ واو، جاندار ایکون دا شیرون دا۔ ہاں۔ جاندار تنگا ایک شیر دا۔ ہاؤ۔ ایکون دا شیرون دا چی جانداری؟ جاندار جانورے۔ جانداری۔ ایشا منا، ایشا منا دا۔ انسان ہے؟ ہاں؟ انسان ہے؟ آ، رب پاک ہے۔ رب پاک نا، انسان گپاں۔ انسان ایک دیما سرجی مردم سر جھل کنا۔ یوں جت پتی سوال ہے۔ آسان جواب۔ کیا کجام جاندارے کہ ایکون دا شیرون دا؟ یہ دکان والے۔ اے دکان والا ایکون دا شیرون دا۔ شیرون باک ہے، ایکون باک ہے۔ آئی دیما ہر چوڑے مردم رو سرا جھل کن۔ حجام ہے۔ ایکون دا شیرون دا۔ جانداری۔ شیر چپ چر داں، چپ چر داں۔ او ایک نہ داں۔ آ شیر ہے۔ شیر دیما اکثر جانداری۔ ہاں۔ نہ زانئی؟ کسی زانتی؟ نودے چوک؟ نہ زانن یا۔ پکا؟ پکا۔ یہ دکان والے ہیں۔ دکان والے تو ہاں، ہاں۔ پکا؟ پکا۔ انسان دیما مردم سارون جھل کنا، آپ کہیں؟ یہ نہیں ہو۔ یہ نہیں؟ تو شے مچ نہ زانے۔ ما زانی نہیں۔ ایکون دا شیرون دا۔ ہاں۔ شما نہ زانے۔ اچھا، گڑا آ کجام انسان کہ آئی دیما اکس رو سرا جھل کن؟ شیرون۔ ایکون دا، شیرون دا۔ شپ چریں۔ شپ چریں۔ ما نزان شو۔ نزان ای؟ انو۔ واجہ مرچی من نظرآباد بازار چکر تن دو جست کو مردم من جواب چی دا شما بات اشکو منی جواب کلی دکا صدا یکی کہ حاجی یوسف چوک وسیمہ داتگا، دومی واجو عظیم چوک زاہدہ شامی داتگا کہ من گو ایک آ کجام جاندار ایک دان تو شیر دان ایگو دکانداری۔ یہ دوئیں دکاندار تاں، اشان جواب دوئیں صحیح آ۔ آ دومی جواب منی عظیم چوکا، نام کہیں؟ جاسم عظیم کے کواڑے گئے، فضل حیات برازت کے بلوچی زبان اداکاری۔ آ یا زان کہ آ کہ انسان وان سرا جھل کناں، آ حجامی۔ کلی یعنی ٹوٹل سے کسا جواب دا۔ منی سوال جواب ہمیں ہوتا کہ آ کجام جاندارے کہ ایک دان شیر دان۔ یہ ظاہر ہے کہ جانداری و دکان والا، دکان والا ایکوں با کناں، شیروں با کناں۔ سمپل سوال بوتا، بلے جواب کسا نہ دان، کلی ہم دو کسا۔ باقی من دومی سوال یہ بوتا کہ آ کجام انسانے کہ ایک مردم سرا جھل کناں۔ آ جاسم عظیم گواڑیگا زانت، دے کسا نہ زانت کہ آ حجامی، حجامی کر ہر چوڑے انسان روتی، کہ واجہ بیشار، غریبی بیشار، کسان بیشار، سرا جھل کن، رشہ بنانے، یا کہ پٹا بنانا، سرا جھل کنا، حجامی دیما۔ منی دوئیں سوال جواب ہمیش اتاں۔ شما ہمے وڑ بچارے منی یوٹیوب چینل توجیل نظر آباد ءَ لائک بکنے، شیئر بکنے، کمنٹس بکنے۔ شما لک منت واراں۔ شما مئے ہمراہ داری کنگا گوں۔ او مرچی نظر آباد دو نوجوان سنگت منی شعیب لال، سید لال کہ اے نظر آباد اسٹوڈیو ءِ اداکار آنگو۔ شعیب تو چی گوشے بھائی؟ واو۔ تو بگو بچار نظر آباد چینل آؤ۔ بچار نظر آباد چینل آؤ۔ نثار تنگا۔ نثار تنگا۔ ہاں، اڑے تو چی گوشے؟ چینل بگو نثار چینل بچارے۔ ہاں، چینل بچارے نظر آباد۔ منت وار شما علاقہ۔